بمرض حمد زرقدق زلو 22.6 كيلومتر زنوحاتن 10 متر زغنون ጽርግያ ዓዲ ንፋስ ዛገር ኣብ ነበርተን እትበስመር ዝስንጥቐንን ከባቢ ዓድታትን መስተርሆ ፈጢሮም ነበርት ዛገር ደፈረ ደቕሰብ ዓዝየን ኳዝየን በለዛን ዓዲ ሸኻን የሪና ኣብ ዝሃብዋ ሓበሬታ ድሮ ተጠቀምቲ ዳይት ብገዚፍ ወጻኢታት መንግስቲ ብማሽነሪታት ዝስራሕ ዘሎ መስመር ብምዃኖም ኣብ ዕለታዊ ህይወቶም ስሉጥነት ረኺቦም ከም ዘለው ገሊጾም ነበርቲ ምምሕዳር ከባቢ በለዛ ኣብ ስራሕ ተዋፊሮም ዝርከቡ ኣባላት ማእከል ህዝባዊ ኣገልግሎት ቴክኒክ ኣብ ዝገበርዎ እንግዶት ኣመሓዳርን ዞባ ሰረጅቃት ተስፉ ፍስሓጤን ኣብ ዘስምዑ ቃል እቲ መስመር ብሃገር ደረጃ ዝጥመት ኣገዳስነት ከም ዘለዎ ብምጥቃስ ኣብቲ ዞባ ስሉጥ ኣገልግሎት መጓዓዝያ ንምዝርጋሕ እውን ዓቢ ኣስተዋጽኦ ከም ዝገብር ሓቢሮም ኣመሓደርቲ ምምሕዳራት ከባቢ በለዛ ዓዲ ሸኻን ኳዝየን ብወገኖም ብዘይካቲ ቀንዲ መስመር ናብ ማእከል ዓድታቶም ዝኣቱ መስመራቱን ብምጥጋኑ ድርብ ረብሓ ከም ዝረኸቡ ብምሕባር ኣብ ማሕበራውን ቁጠባውን ንጥፈታቶም ልዕሊ ኣበርክቶ ከም ዘለዎ ኣረዲኦም እቲ ብማሽነሪታት ዝሰላሰለ ዘሎ ስራሕ ኣብ ምዛም ገጹ ከም ዝርከብ ተሪፉ ዘሎ ምስራሕ መስመር ውሕጅ ብወፍራ ህዝቢ ክዕየ ምዃኑ ተፈሊጡሎ عقابن موراسن بهلن كبرتاتن حبرتسب مس مبرخ نقحت من اسيات كم زتاساسر ابومبر هامات اتصال احمدين سرحتنيات من اسيات زوبعن سباب زغبرو ركب قليصو بعسران كلتن حساب كتماكرن ابتخايد ركب اتصالح ኤርትራ ባህሉን መንነቱን ዝኸብርን ንብሩህ መጻኢ ዝዓይን ዋጋ ዝኸፍልን መንእሰይ ክትውንን ብምሕባር ኩሉ መድያዊ ዓቕሚ መንእሰያት ንምሕያል ውህድ ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ኣብሪሆም ንህሉ ኩነታት ሃገርን ሕቶ መንእሰያት ንምምላስ ሰላሰል ዘሎ ዕማምና መልኪቱ ሰፊሕ መብርሂ ዝሃበ ኣተሳልሕ ብህዝብን መንግስትን ኤርትራ ዝግበር ዘሎ ገዚፍ ሃገራዊ ወፍሪ በቐንዱ ኣብ መንእሰያትን መጻኢኦምን ዝቐንዕ ስለ ዝኾነ ብንቕሓት ክስዕብዎን ከደፍዕዎን ኣተሓሳሲቦም ተሳተፍቲ ብወገኖም ንዝለዓለ ንቕሓትን ውህደትን ማእከላት መንእሰያት ክህነጥን መደባቱ ክሰፍሕን ብመንገዲ ሃማተ ዝወሃቡ ስልጠናታት ቀጻልነት ክህልዎም ከምኡውን ኣብ ምልማል ካድራት ዘተኮረ ንጥፈታት ክካየድን ንህሉ ኩነታት ሃገርን ዓለምን ዝምልከት ሰሚናራት ብቐጻልነት ክካየድ ዝብሉ ሓሳባት ኣቕሪቦም أزاز بوليس ومأكل كورنيل بين إساق بعشران شوعة حسن ترى نبرتي أم كل خال جبن زميلك السيمينار كايدون أبتياسات حادش إحنا نبرتي السرخ بول السيمينار كورنيل بين ببوانو إن ترى أغان زمت تكبرات جبن حبرت سب خمي بنقحات كك على سو كم زجبا حدقات ترافيك نمنكاي كوسر بزعبات زجبهم سجمتاتن كلا أجدس زعباتاتن سفيح مبريهبهم أبز قربت أبصاب صراحة قدام شدش أواح نايز عمت زي كونيل بينه بزقات أما 40 شمونتن حدقات تشكركرتي 35 سبات كماتو كله لأن 5 بشدش مليون نافذت من نبرت كم زعنوا بمقلات حدقات تشكركرتن صعبيناتو من منكاي أبنق حس تمركز متحبار هزبي كبكبت أو يعوم حلف بوليس ترافيك ليتنال كولنيل تادس برهان بوغنو ابتفت تقصى وارح للي 40 كلتن شح حجز تحسات تشكركرت تغسيسا قب مقطعتي كم تبين لنقليتهم أبزوا مأكل كابتم قرينم زرعيو تنك حدقات ترافيك بمستة سنجيب كاكلها مكينا ممرحن بزي فقاد مكينا ممرحن مخانو دمه عن تيروم أما وردات تساتفي تدقاقامي قبنات فتيمة ما تحت قيد نزاعتو زوهاب زل فردي فوكس لزلو كترر زعنو ملكتات ترافيك باقا كتلقون زبلن كالوتن ريتو تقريبهم أبنو زمان من دفرات محلف تحمامات مقصر بزوات مدب مدهانيت بالعات معناتو بحفشة صار بالهارد يد ما بفلا يعدل اللهم بمسرة حبريته حلافي أهدو مقصر محلف تحمامات زبادو باتولين عقباتكي اتناي معدل مسرحك أن من مجمارون تحمامن أطعام مدهانيتون زملكة حبريتان هزبي كم توهب بمحبار اتمدهانيت كاب حموشك 4 عمد نزعد يوم يعدل كم زلو حبيرون اتمدى بقديمو ابابيات تمرتي بزتجبر نايقلق المرمرا يكايد كم زلو زغلص اتولاينه متحبار حزبي اب اسالطو نايت سرا حغاز خوينو مهلاو ابريهم
شامنا مدرخ فولتا اسبانيا 186 تقلدمتي نتمال قل زي نبره مودق تزغاطمو البرتو كونتادور حويسكام اب مسمر مبكس ترخيبهم ني 181 كيلومتر شفن شامنا مدرخ فولتا نمسل سال ابز بزح كفالو صطح غولغول امودا ساغم ترعاقب زخونه مدرخ جنا وددر 9 كيلومتر مسل عليهم غاتيس سمو كيليس كاب كلب استنا بزغبرو سكاتو دوب افريقاوي جاكوس فان جانس زركبهم 11 تقلدمتي حيال ጉጅለ አቂሞም አባይ ጉጅለ አብዚ ተቆጻጸሮም ደረጃ ድማ በጽሕም ፍልልዮም ክሳብ 10 ደቂቃን 30 ካሊትን ክሳብ ዘብጽሕዎም ጾታ ክዛዘም 6 ኪሎ ሜትር ክሳብ ዝጥርፉ ካብ አባይ ጉጅለ ንክለብ ቢኤምሲ ዘብሬታ ጋንታ ንብረትን ድሕሪ ዝግን ኩለን ጋንታት ብምብርባር ነዚ ኸስሮ ግዜ ንምምላስ ተጓያያ ውድድር ክዛዘም 7 ኪሎ ሜትር ክተርፉ ሃሊማ ዝውዓለት ጉጅለ ናይ ሞዳታ ዓቅም ምስ በጽሑ ንሓድሕዶም ተፈታቲኖም ተበታተኑውን ናይ 8 ደቂቃ ፍልሊ አንጽፎም አበዝነብርሎም ሞትዮም ኣብ ሞዳታ ድማ ካብ ሃሊማ ዝውዓለት ጉጅለ ሩሲያዊ ሰርጌይ ላጎቲን ክለብ ካቱሻ ب4 ሰዓትን 09 ደቂቃን 30 ካሊትን ክዕወተሎም ከሎ ፍራንሳውያን አሰል ዶሞንት ክለብ AG2R ላ ሞንዲያል ፓሬጎ ኮማኑር ክለብ ዳይሬክት ኤነርጂ ካልአይን ሳልሳይም ኮይኖም ካብ ክለብ ዳይመንሽን ዳታ ዶብ አፍሪካዊ ጃኩስ ቫን ጃንስ ካብ ዝሃድመት ጉጅለ ሻድሳይ ተርታ ክሕዝን ከሎ መርሃዊ ቅዱስ ድማ ب7 ደቂቃን 50 ካሊትን ድሕሩ ኣመበል 58 ተሰሪዑ ንውድድሩ ዛዚሞም በሓፈሻው ግዜ ናይ ሮኪንታና ለ8 መድረኻት ب9 ሰዓትን 55 دقيقة 50 كاليت بممرح مرحلة كحمالة كاب أتابوما تركيبو لهم ألجاندرو فالفردر ناي كلب موفي ستار ب10 كاليت تفنتيتو ناي كالب وتاك حزن كله كريستوفر فروم ب9 كاليت تبليتو سالساي تشافيس ب57 كاليت رابعي ألبرتو كونتادور ب1 دقيقة 39 كاليت تبليتو نرجو نابشاب أي أخيروهم مرهو دما عمبل 4 درجة يركب